جھڳڑے تھیوݨ پئے ڳئے۔ آپس دے وچ پریشانی دے عالم دے اندر ہک ٻئے کوں آہدن، یار کوئی نیکی دا راہ۔ ہک بندہ اپݨے مونڈھے آلی چادر لہا غار دے منہ تے وچھیندے، منہ کعبے ول کریندے۔ غار ایسی ہئی، کعبے ابھے پچادھ پوادھ دا کوئی پتہ نہ لڳدا ہا۔ روندے رڑدے مالک دی بارگاہ اچ عرض کریندے، مالکا، ہݨ چارے کونے تیݙے وس اچ ہن، اساں نہیں ڄاݨدے جو کعبہ کیݙوں ہے، روضہ رسول کیڑھے پاسوں ہے، لیکن جیڑھے پاسے منہ کیتی کھڑوں اے پتہ ہے۔ فأینما تولوا فثم وجہ اللہ، جیڑھے پاسوں منہ کریندوں نظردا توں ہیں۔ اساں فریادی ہیں، اساں رووݨ والے ہیں، اساں طالب ہیں، اساں منگݨ والے ہیں، ݙیوݨ والا توں ہیں۔ اڄ ہیں غار دے وچ کوئی مددگار کائنی، مدد کرݨ والا صرف اللہ ہے، حامی و ناصر صرف اللہ ہے۔ مالکا، اساں نیکی دا وسیلہ ݙے تے منگدے پئے ہیں، کرم کریسیں چا، تیݙے وݙے احسان ہوسن۔ اڄ کنے بعد گناہیں دی توبہ ہے۔ انہیں بندے چادر وچھائی ہے، مالک دی بارگاہ اچ اللہ اکبر کر ݙو نفل پڑھ سلام پھریندے۔ آہدے، مالکا، میکوں ہک نیکی یاد ہے، میں ٻکروال ہاں، ٻکریاں چرینداں، جیڑھے شام کوں گھر ولیا ٻکریں کوں ݙتم، دیر تھی ڳئی ہے، دل اچ خیال ہے، پہلے کھیر اڄ ٻکریں دا اماں کوں پلیساں، بعد اچ ٻکریں دا کھیر اولاد کوں پلیساں۔ آہدے، کھیر دی دیگڑی جگ بھرے، میں ڳیاں اماں کوں کھیر پلاواں۔ اماں نمازاں پڑھ پڑھ تھک ترٹ ستی ہے، اماں کوں نندر آ ڳئی ہے۔ میں کھیر چئی تے کھڑاں، جے جڳینداں تاں اماں دا دل ݙکھ ویسے، جے نمی جڳیندا تاں ٻال روندے نظر آندے پئین، تڑپدے پئین۔ دل اچ خیال ہے، ٻالیں دا رووݨ منظور ہے، پر اماں دا دل ݙکھاوݨ منظور۔ سچ ہے، سچ ہے، بالکل۔ ٻال منگدے پئین، ابا کھیر۔ آہدے، کائنا، مردے مر ونڄو، پہلے اماں، بعد اچ اولاد۔ اڄ ایں کائنی، پہلے رن تے بعد اچ ماء، پہلے اولاد، بعد اچ پیو ماء۔ لیکن خدا دی قسم ہے، میں منبر مصطفیٰ تے ٻیٹھاں، 11ویں والے پیر دی اولاد آں، میں تیکوں سبق صحیح ݙے ویساں۔ اماں ابے جیہی نعمت کائنات وچ خدا بݨائی کائنی۔ تیکوں کائنات دے کونے کونے دے اندر ہر شے مل ویسے، جیہو جے اخروٹ فروٹ کھاوسیں تیکوں مل ویسن، پر کائنات دے اندر نہ پیو مل سڳدی، نہ ماء مل سڳدی۔ اے بڑی عجیب نعمت ہے اللہ دی۔ ٻال روندن، فریاد کریندن، کائنا، پہلے ماء۔ ادھی رات گزری ہے، رحمت دی تار ہلی ہے، اماں تہجد والے پاسے ولی ہے، اکھیں بیدار تھئے، مصلیٰ وچھاوݨ پئی ہے۔ پتر آہدے، اماں، ساری رات جڳارے وچ گزاری کھڑاں، کھیر the glass چئی کھڑاں۔ سچ ہے، سچ ہے۔ اماں ایویں چہرے ݙٹھے تے پتر دیاں اکھیں رتیاں لال ہن، بھربھٹے سڄے پئین، پیریں تے ورم آ ڳئی ہے، ساری رات کھڑے کھڑے۔ اماں دی بارگاہ عالیہ دے اندر اماں کھیر پی تے چا تہجد والے مصلے تے آئی ہے، نماز پڑھ تے دعا دے ہتھ اٹھیندی ہے۔ او میرا مالک، زندگی دے اندر اگر کوئی میرے پتر تے ݙکھا وقت آوے، میری ہیں نماز تے تہجد تے دعا دا واسطہ ای، میں دعا پئی منگدی ہاں، میرے پتر کوں شرمسار نہ کریں۔ واہ، واہ، واہ۔ سچ ہے۔ او اماں دی مصلے والی دعا رنگ لائے، اڄ پہاڑ دے دامن دے وچ او پتر ہوں نیکی کوں یاد کر تے دعا ٻیٹھا منگدے۔ ایویں دھاڑ نکتی ہے، میرا کریما، جے اماں والی او نیکی میکوں میݙی کرݨ والی تیݙی بارگاہ اچ پسند ہے، اڄ ساݙی جان چھڑا۔ اڄݨ اوں بندے دی دعا مکی کینی، اوں پہاڑ چوں غار دے منہ والا پتھر ایویں ہلے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، عظمت والدین، قبلہ شاہ صاحب۔ سبحان اللہ۔ اڄ پچھ میݙے بھرا غلام محمد کنے جو اماں دعائیں کیویں منگدی ہے۔ رات دا میں ہک دفعہ سفر کیتم، 1 وڄے، 1:30 وڄے دا بھنبھو سندھی دا پروگرام آ، میں گھر ڳیا۔ میݙے ٻال وی ستے پئن، میݙی گھر والی وی ستی پئی ہے، میݙے بھیݨیں بھرا وی ستے پئن۔ میں گھر اچ نگاہ کیتی ہے، ہک ہستی ہے جیکوں نندر نہیں پئی آندی۔ میں ایویں پھردیں پھردیں در ونڄ کھڑکائم، اماں سیالے کوں بھا ٻالی تے جاڳدی ٻیٹھی ہے۔ میں قدماں تے ہتھ ونڄ رکھے تے ہتھ جوڑ عرض کیتی، اماں کوئی تکلیف ہے، کوئی بیماری ہے؟ 1، 1:30 the time تھی ڳئے، جاڳدی کیوں ٻیٹھی ہے؟ رو تے آہدی پترا جے توں نہ آویں، میکوں نندر کݙݨ آوے۔ واللہ میں منبر مصطفیٰ تے ٻیٹھاں، ماہ جی نے، میں دور دراز نہیں ویندا، جھوٹ ٻولاں خدا کلمہ نصیب نہ کرے۔ رات the time ہے، میں وستی 3 سال خطابت کیتی، وستی چناہ والی۔ ادھی رات کوں ہک بندہ میݙے کنے آ ڳئے، شاہ صاحب، اماں کوں ہاں اچ درد ہے، آرام نہیں پیا آندا۔ ڈمر شہر دا واقعہ۔ میں آکھیا جولیا، میکوں شفا دیاں آیاتاں آندین، کوئی درد دا ٹیکہ ہی لواوے جی۔ اساں ٹیکے ہک نہ کئی لوائی کھڑوں، ہاں اچ درد آرام نہیں پیا۔ میں آیا، سورت یاسین ہی پڑھی ہے، ملک ہی پڑھی ہے، شفا دیاں آیاتاں جو ہن پڑھیم، درد نہیں پیا مکدا۔ میں